ሂወትና ክንቂሮሊና ዝተበገስናሉ እዋን ዝተፈላለዩ ሕፅረታት ዝተፈላለዩ ሽግራት ከጋጥሙና ይኽእሉ እዮም ምናልባት ገሊና እቲ ዝኸድናዮ ዓዲ ከምቲ ዝተፀበና ዘይክፀንሐና እቲ ሲስተም ናይቲ ዓዲ ኣዝዩ ክኸብደና ወይ እውን ገንዘብ ክንስእን ወይ ድማ ጥዕና ክንስእን ዝተፈላለዩ ሕፅረታት ኣብ ሂወትና ነቲ ንሕና ንደልዮ ዓይነት ሂወት ንኸይነምፅእ ገይሮምና ክኾኑ ይኽእሉ እዮም። ኣብ ናይ ሎሚ ቪድዮ እምበኣር ብኸመይ ወላ እኳ እዞም ሕፅረታት እዚኦም እንተሃለዉ ከም ብሓድሽ ብጥበብ ሓድሽ ሂወት ክንጅምር ከም ንኽእል ብሰፊሑ ብዝግባእ ኣብ ናይ ሎሚ ቪድዮ ክንሪና ናይ ሎሚ ቪድዮ ድማ ንመበል 12 ዙር ኣብ ዝካየድ ነበረ ስሩቤት ተኻውሎ ጥንኹለንተና ዕብየት ዝተሰሜነ ኦንላይን ስልጠናና ካብኡ ዝተወሰደ ኮይኑ ብሰፊሑ ብኸመይ ኣመለኻኽታና ብምቕያር ብሓድሽ ጥበብ ሓድሽ ሂወት ክንጅምር ከም ንኽእል ብሰፊሑ ክንሪና ናብ ዩቲዩብ ቁም ነገር ንምርኣይ ነብስኹም ንምስሓል ክመፁ እንተደኣ ሃልይኹም ድማ ምሳኹም ደለኹ ካልእ ሓዊኹም ኣብ ልክዕ ቦታ ኢኹም ደለኹም ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ ብቐጥታ ናብቲ ቪድዮ ከብለኩም ዳይ ኩላትና ንከታተል ነዚ ነገር እዚ ከነተግብር ካብ ዝሕግዘና ኣብታ ንሕና ንደልያ ኤነርጂ ኣብቲ ንሕና ንደልዮ እምነት ክንፀንዕ ዝሕግዘና መሳርሒ ከዓ is called attitude እንታይ ይበሃል attitude ይበሃል ወይ ከዓ ኣመለኻኽታ እዩ ኣመለኻኽታና ተጠቒምና እንተደኣ ኣብታ ንሕና ንደልያ ኣብቲ ንሕና ንደልዮ ሕቶ ኣብቲ ንሕና ንደልዮ ሂወት እንተደኣ ፀኒዕና ሃሊና ኩሉ ግዜ ሰላምና እንዳበዝሐ እዩ ንኸይድ ኩሉ ግዜ ሰላም እንዳረኸብና ኢና ንኸይድ ኩሉ ግዜ ብሩሃት እንዳኾንና ኢና ንኸይድ እዚ ንምትግባር ዝሕግዘና ከዓ ናይ ብሓቂ ካብ ውሽጢ ናብ ደገ ንክንነብር ዝሕግዘና is our attitude እቲ ናትና ኣመለኻኽታ ሰብ ኣመለኻኽቱ ከስተኻኽል እንተደኣ ክኢሉ ንእምነቱ ክሕልወሉ ዝኽእል ስምዒቱ ክሕልወሉ ዝኽእል ናይ ብሓቂ እቲ ናይ ውሽጡ ኩነታት ክሕልወሉ ዝኽእል መንገዲ attitude ክሳብ ዝኾነ ሂወቱ ዝተስተኻኸለ እዩ ዝኸውን እንተዓዛልና ሓቂ ኣሕዋት ሰውኒ እንታይ ግን attitude ክንፈልጦ ክንክእል ኣለና ኣብታ ንሕና ንደልያ ፍሪኬንሲ ኣብታ ንሕና ንደልያ ሂወት ንክንፀንሕ ክንዲ ግልብጥብጥ ክንዲ ዝበለ ሂወት ኣብ ደገ ዘሎ ሂወት ግልብጥብጥ ክብል ንኽእል እዩ ክንከስር ንኽእል ሕማም ከጋጥመና ክእል ምናልባት ናትና ሪሌሽንሺፕ ናትና ዝምድና ናብ ደይኮን ኩነታት ኣትዩ ክኸውን ይኽእል ጥዕናና ተበላሽዩ ክኸውን ይኽእል መዓት ነገራት ኣብ ሂወትና ካብ ቁፅፅርና ወፃኢ ዝኾኑ ብዙሓት ነገራት ተበላሽዮም ክኾኑ ይኽእሉ እዮም ከነዕርዮም ግን ንኽእል ኢና እቲ ምንታይ ስንተደኣ ኢልኩምኒ attitude ድበሃል ኣመለኻኽታ ድበሃል መሳርሒ ፈጣሪ ስለ ዝሃበና እዚኣ ትኸውን ግን እንታይ እንተደኣ ኢልኩምኒ ካብ ደገ ናብ ውሽጢ ምንባር ዘይኮነ we need to live from inside out ካበይ ካብ ውሽጢ ናብ ደገ ክንነብር እንተደኣ ጀሚርና እዩ ዝግን ኣርዌ ክሊር ኣለና ብሓንሳብ ሓቂ ኣሕዋት ስለዚ we need to live ካብ inside out ካብ ውሽጢ ናብ ደገ ንክንነብር ክንዲ ዝኸፈአ ክንዲ ዝኸበረ ክንዲ ዝዓበየ ኩናት ኣብ ደገ ይሃሉ እንተደኣ ናይ ውሽጥኹም ኩናት ስዒርኩም ኣብዛ ዓለም እዚኣ ክትቅልቀሉ እንተደኣ ክኢልኩም ዓይንኹም ክትከፍቱ እንተደኣ ክኢልኩም ትኽንዲ ገለ ድመስል ደይፍታሕ ድመስል ከቢድ ድመስል ሽግር ኢዱ ሂቡ ይፀንሓካ እቲ ኩናት ዘሎ ኣብ ውሽጢ እዩ ኣብ ሓሳብን ኣብ ስምዒትን እዩ ኣብ እምነት እዩ ንዕኡ ከነስተኻኽሉ ንኽእል መንገዲ እንተደኣ ክንፈልጥ ኣብ ሓሳባትና ክንነግስ ኣብ ስምዒትና ክንነግስ ኣብ ኣእምሮና ከዓ ክንነግስ እንተደኣ ክኢልና this is the thing ሂወት ደጊመ ደጋጊመ ድብለኩም ትምንጩ ካብ ልቢ which is ኣእምሮ ካብኡ እዩ ካብኡ ትፍልፍል ክሳብ ዝኾነ እንታይ ትፍልፍለላ ቦታ ኢዳ ክትከይድ ዘለካ እምበር እንታይ ካብኡ ይፍልፍል ኣሎ it doesn't matter እንተደይ ኮይኑ ግን ኣመለኻኽታይ ዓክንዲ ምስትኽኻል ኣሮን እኮ እዩ ከምዚ ገይረኒ ክስቶ እኮ እዩ ከምዚ ገይሩ ከምዚ ስለ ዝኾነ እኮ እንዳበልኩ እንተደኣ ካብ ደገ ናብ ውሽጢ ድነብር ሃለየ ውሽጠይ እንዳተሓመሰ እዩ ድኸይድ ግን attitude እንታይ ምዃኑ ኣመለኻኽታ እንታይ ምዃኑ ክርዳእ እንተደኣ ክኢለ ግን ኣመለኻኽታይ ብምቕያር ሂወተይ ድቕይር ናይ ሰለስተ ነገራት ድምር እዩ composite of thoughts feelings and actions ብሓሳብና ጥራይ ዘይኮነ ግን ብስምዒትናን ብምንታይናን ከዓ ብተግባራትናን ሰጢሙ ድኸይድ ናይዞም ሰለስተ ነገራት ድምር እዩ እዛ ነገር እዚኣ ካብ ብፕሮክተር ብፍላይ ጽቡቅ ገይሩ ከምህር ኮለ ጽቡቅ ገይሩ ኣነ ሪያላይዝ ገይሩ ናይ ሰለስተ ነገራት ድምር እዩ ሰብ ኣመለኻኽቱ ጥራይ ኣይኮነን ክቕይር ደሎ ኣመለኻኽቱ ማለት ሓሳቡ ጥራይ ይመስሎ ሰብ I think ብኾም መንገዲ እውን ክንርድኦ ንኽእል ንኾንና ሕና ኣመለኻኽታኻ ክበሃል ከሎ ኣረኣእያኻ ሓሳብካ ኣተሓሳስባኻ መስለና it's not እሱ ጥራይ ኣይኮነን of course እዩ ግን ናይ ሓሳባት ናይ ስምዒታት ከምኡውን ናይ ተግባራት ድምር እዩ ናይዞም ሰለስተ ነገራት እዩ ስለዚ እናሓስቦ ብውኖና ፊል እንገብሮ ብትሕተውነናን ኣክት እንገብሮ ብሰውነትና እንተደኣ ሰለስቲኡ ገጢሙ ክኸይድ ክኢሉ ወይ ሃብ ፅቡቅ ዝኾነ ኣቲቲድ ኣለና ለትሚተይለ ዘይሳሕባት ሓደ ሰብ ተዳሪኢኹም ሕልምታት ኣለዎ መዓት ብኣእምሩ ዲሓስቦ ደየንበቦ ነገራት የብሉን በቃ ኣእምሩ ብጣዕሚ ስሒልዎ ኣሎ ግን እንታይ እንተደኣ ኢልኩምኒ ኣብ ኣክሽን የለን ኣብ ተግባር በቃ ጀስት ብኣፉ ጥራይ ድልፍልፍ እምበር ኣብ ተግባር የለን ኣብ ተግባር ክመፅን ከሎ በቃ ናብ መረረ ናብ ካልእ ነገራት ናብ ገለ ይድኸይድ ትሒዝኩም ኣለኹም ሓቀይ በቃ ክትርእን ከለኻ ዋው ትብሎ ሰብ ኣሎ ሓቀይ ከመይ ኢሉ እዚ ኩሉ ነገራት ኣፅኒዕዎ ዋይ ክስቶ እኮ በቃ መዓር ኣፉ ተዛሪቡ ገለ ትብል ኢኻ ድሓር ከይድኩም ግን ኣብቲ ሂወቱ እንተኣተኹም ዝኾነ ፀጋማት ትርኢ so what's the problem ትብል እቲ ድብሎ ዘሎ ነገራት ክምህር ኣይትርእን ኢኻ ክነብሮ ኣይትርእን ኢኻ
سنتاي تتأجب نهم بلا خاطات أجب سلا زلوا يحسكم الله حسابه ترى يستخدم ده أمبر سمعته أيستخدم أكشن ناتوخ أيستخدم أكشننا بزح جزء دقير نبتها جبارنا أتو سمعتنا خير كجمر كله قرأ سبك أتري يغمون ما بزحتنا دقات منا نعون دقات منا برا نقر كأنت هين ترى لكم مني بأكشن بقى بتعامي خات بالديت جبر نقراتي لأن كسبت اللحت جلس قاعد تجبرت ودق نفتي معات ساعات تسرح ديت جبر نقراتي إلا إيش كمان لهم كابسب شو مونت ساعات انت سرح سغا 10 قلم 10 4 10 شجع ساعات دي سرح سبون الله كله ساعاتي دي سرح نمبلع انا قال دخون غيزي يولن معات نغرات خون ما ابي هوت كنت تبل فريش يقاتمنا يا حق احواتكم سو واز ذا بروبلم كنا تعرقوا زلنا بوت الله هارد ورك بينو اكشن تراي بينو تخلك ايكونن عزيف كما يمثلكم نحن مركب بزي زخونه ماب بزي زخونه كومباس أبحري إنت رأس سريركم نابي عم مخت كيد دخامي لخون حكي نداد في معهم كتب وشيز تلتقوم ناي مركب نداد ولا أنت خلاص يكون تتحسنا لا سلاز حساب انتهي هبك أنت رأيكم إني بوتها هبك نابي كتكيد كم دلك ده حرس المعيد كاه أنتهي تقمك أنت رأيكم إن نابي كم تخيد فريد كاس لزلخا نفتو بوتات مسكرك نتا مركبتي أزوير كان أبدخون بوتها مسبت حكا نبكاد عدس لتخيد نبرح وارد له قسانة له سلام له عدس لتخيد سمعت كازي دس دبلي حسكم لهم ስለዚህ ነታ መርከብቲ ኣነ መቅዛፍ ነታ መርከብቲ ታሽሙ ንምግባር ንምጅላብ ኣይ ትብልን ኢኻ ኣይ ትጻዓርን ኢኻ ደስ ይልካ ኢኻ ትጅለዋ ንምንታይ እንተ ንኣልኩም እኔ ኣይ ቲንክ መቅዛፍ ይድባል ሓቂ ያሮነይ ጃልባ ታሽሙ ምግባር ወይ ተጋገ ኣይ ቲንክ ምጅላብ ይመስለኒ መቅዛፍ በመሓርኛ ኣይ ተሓዝሎ ይኹም ሓደ ግዜ ቃላት ኣይ ትብሰሉ ይኹም ኣብዚ ሙሉ መዓልቲ ብስራሕ በመሓርኛ ክዛሩ ስለ ደው ገለገለ ይሞልቀኒ ልክዕ ከም ትስኹም ንኣብነት ታሽሙ ትብል እዮም ሓቂ وخير سعي عرون يقول دبلاني رادي شالوم بلونا سلام نمبال كالغا الله ناي دخنتنا هولاند قال له ما تشس جوتكم ما تاخذوا ليهم نسخهم ولا يتعدل لميلكم ايكونومي لك اخهم ما حزوا يقوم تناتي سو يسي دغنا انتي مسيلكم اذا حزوامو بزي ابق انو اذا كردوكم صناحكم ነገር ባን ወዳያ مركب الله يلكم اتا مركبتي which is let's say تنحنا نافتنحنا ندلي حلمي نافتنحنا ندلي بوتا تبصحنا مركب يعني بلا فنذا مركب زي بزغبا وش امرنا يخلا يكون انت مركب لكم دلخو اسكم الله امرنا ስለዚህ امرنا ثلاثه ነገራት ድልየሎ የተቀዳማይ ዘድልያ ሐሳቢ ስለዚህ ናበይ ከም ድኸይድ I need to imagine በአምሪ አበይ ክበጽሕ ለለ ደለኹ this is what I want to do እዚ ነገራት እዚ ገዲፍ ኣብ ከምዚ ቦታ ክበጽሕ ኢለ ድኾነ ሕልም ኣቕሚጥ ኣለኹ ብድሕሪ ግን ናፍቲ ሕልም ትኸይድ እንተ ረኣ ኮይነ እንደ ሐሳብካ ኣይከውኑን ይሕዋት كاب حساب نابي كزل الكخلالو نابي ناب سمعت كلير ناب تكبارنا خنزلنا جن سمعتي ناب تكبارنا خنزل دغار خاص لذي اسكي ايماجين اتا انا زحلفو دنبركو هيوت كحلف مخام انت تردي مساخم زحلفها هيوت كاني دمنيا دبهغا انت را خوينا نعاد ما فطار خم دهبن شو ساعات تاي كم دقيره ابي هيوتي دنصور درايين انت را خوينو سمعتي يصبق سلازلو انت كغبره كجلب كجمره حسكم لكم تمجلب حيزه كجلب كجمره ناب اكشن كاتي مالتي نفتا بوتاتي اخا مبصحيلي ترفي ستقدم اي جنتاين ترايكم حسابي منالبات بحسابنا انتاين انا حسب لنا مجمره انت انا حسبه زلنا حساب منالبات داون دغبرنا انت راخوينو وين ملختي حسكم انه انت اذا حسب تحسابتي جنا خاب افنا خلا انا دو سمر الليل كا تجمر تراخون كخميل يخسمر لك ايماجين سكي انا اريد ان يدخون اللي عاد زغمزي انت رايكا بقى بجزء حسابك فردي يبكالك يجب هيدا يقولوا ناي موداتا فردي خالقون نسو خلينا هذا حساب فري سبا مودات دقبل لازم مجمرة بحسابنا احواتي حسابنا دخول ولا سبتقولوا لبالكم عبد ولا حساب كلكم كقلالو حداتي حقا ليش بقى خمس خوني سلام كوين له هوتي تسيلن له زعد زي بتعم سلامي كلي دار اخي از اسرائيل سي دار اخي از تاشم مسيب لو حقي حق شو حفتي هم كتب لهم كله خميل كي سلام تبلنا لكاسه ግን እንታይ መስሊኩም መታወሲኻ ማለት እዩ ሓሳብካ እዩ በዚ ይخدر በይካ ከሎ ሳኻ عليه ተከራከር በሐሳብካ ጌርካ ሺልድ ትፈጥር which is دغونه መከላኸል ትፈጥር ማለት እዩ ስለዚህ ተቀዳማይ ሓሳብ ስለዚህ ሓደ ራሕዋት ካብ ኣፍና ድወፅ ነገር ናይ ሓሳብና ፍረክ ሳብ ዝኾነ ካብኡ ንጠቀም እንታይና ንሓስብ ደለና መጀመርያ please from now on ካብ ሕጅን ነው እንታይ ሓስብ ደለኹም ብል ክንከል ኣለና ከም እዛ ነገር እዚ ኣነ ምንታይ ተረደና እንት ራይኩም ምናልባት ማን ሰርች ፎር ሚኒንግ ድብል ድራዕና ነይሩ ናይ ቪክተር ፍራንክል ሰዓት ስለዚህ ብልና ሕፅር ከብሎሞ
بقى أنت هاي بالنيرو أفتح كامبتي أفتح إنكتتي أفتح حسمتي أفتح مكانات عتيبنا نكلنا أبو جن حد يسترد أكو سب زخونه يخون سب زخونه نجرنا يمت جبار مثلنا كوسدو ولا كان تقعد حتى خيترت أفنجهم حما أجازة شتتهم نيرو ميلكم حاجة so بيهو شيء مولا ده سام سو تنفاسي مولا ديك أطات رونيرم جنن تايلو إتناي مودة أتاني دك سبات نات إنت زخونه ناي محساب نات إنت ناجن كوسدنا خمزي كل إيه تردي إبل عرفتي دبك هذا نجار زحمات عرفتي من هالبات بيد حجزك هبيت سبدي كله خلقون تزلق عدي 5 تريلي ديك خون خلت عنا 5 تريلي زمدنا 5 تريلي anything 5 تريلي ديك خون خلي جن بمتاختك أنا عتخليها زجددك سبيلنا حوات أجددنا عين بزعوا تمالز صراحة كام جيجاتات تجعلنا غير زجددنا سبيلنا بعلي نفسكم تريجرا هسكم هلا كم زكو خوين داونا حلف دمال سنسب أنا بعلي تري بيلي ما نمك قطع أبسق أي كوينو سب بركة خرق خيري أبدغنة كوينو حبته خرق خيري أب حمام كوينو سلام وجه خيري سب this is the beauty of life clear فتعرف أنت هيسانا ما عاد هيبنا ما عاد أنا هيتقولت هيبنا فتعرف أنت هيسانا موت أنا ينو أنا هيتقولت هيبنا لذي تقولت كهستاقل ترى أخوين مجمرة بحسابك أنت كل سمع حدا سوى مسيلكم تتجوروا تقولت إن فتعرف خلا أجي زيهم تنقروا بالنير خلا أجي زيها تنقروا بالنير قدام يجي مهنياتنا خالو سبات قدام يجي زيها تنقروا متخيلها نفت عارف نقرأ بين كلا أجهزة مخنيات already هنا وش تقاس لدفلت بس عبا خمسة خط اللي يختل كلا غاي فلتي كلا أجهزة هات نقرأ إيشكم الله باري ترى ديكم ساي was surprised لو أنا قرزي عيله بعابي بخندق له ورقة تيجي فيها كلا أجهزة يتسمع تقولتي كلا أجهزة ينقرأ له نفت عارف بقى سلزنا يلبي سلز ترى خم دم الله سلي دفلت على كم دم الله سلي سلد رأ خم دم الله سلي ترى دي أخذ مسجن تسمع يتحجم هتعرف حاجة كمان تناقي فارو اللهم نعم ساي تسمعتي أنت رأخن كسكس هذيلنا تسمعتي تغويش أنا خمت أنت رأخيلو شعي أمنات بسرعة زين شعوق أنا من تاي أتبو أنا دنكي أنا بولوت إن هذا كان زي سمعتي حيسكا نبى أكشن تعطو ما تجوبار تقيد كلير بس بقى هاي تتعادني خاسي كابك نتصبح صباح اللي تقول لهم نجارات هاي تنحل كاني ما في حجي خات نقص في حجي خا كل نجارات تجبر قبلهم يخات أنا قبلهم يخا بولو استخوان مغنيات انت مسيل يقول صباح انا بو فالارض قرب لك بركه سلتفلت امنت يا خير لك حوات يس ابغيا اسكم له you know it بقى ስለዚህ ትህወ حررت ብል صباح ክትመጽእ እንከላ ሰባት ሶኑ ኮይኑ ገለ ኮይኑ ኢሎም صباح ነገው ሽገሩን ከለው በቃ ሶኑ ክትከውን ከላ ናፍቲ ፈጣሪ ድቀርበለ ይበረከት ሓንቲ መዓልቲ ድቀርብ ደለኹም አይኮና እስከም له ናፍቲ ፈጣሪ ድቀርበ ሓንቲ መዓልቲ ጽጋዕ ስለለ ደስ ይድን ይድ ተሰጽ صباح ደስ እንዳበለና በቃ ምክንያቱ ምናልባት 3 ወር ሕድ ወስደሉ 5 ወር ሕድ ወስደሉ እንተራ ነይሩ ትናተይ ሕልሚ ሓንቲ መዓልቲ ቀኒስ ኣለኹ this is beautiful clear guys so ደስ ይልካ ኢኻ ትጓዓዝ ድሕሪ ጽባሕ ክኾን ከሎ በቃ ድኾነ ነገራት ፈሊጥካ ተዓጢቕካ ስለ ትኸይድ ዘለኻ ኣብ ጸሎትካ ስለ ትጸንዕ ኢማጂን ጌርካ ህይወትካ እንታይ ከም ድመስል ስለ ትድቅስ ፈጣሪ ድህበካ በረኸት ሓረር ስለ ትብል you are on action you are on ጉያ ተታሒዝና ሓዋት سلسلة سمعتها له مالتي إذا سلسلة نجارات سديما كخدام ترى أخي إلى نينكا which is هاتيتي ناتنا تذكري كنبلون خل so انتهي بالمسيلكم توماس ويليام جيمس sorry the greatest discovery of my generation is even تزعابي نايزي حجز له وينا generation تزعابي نجار is even تايبل نحن هذا مثلنا بتعمل عبر رغبتات بقى بروكيترو بجلدو بساينس يخات تدمع إذا تايبل نسو تزعابي discovery تدبلت أنا the greatest discovery of my generation is that human beings can alter their life or his life by altering his attitude حدا ود سب تواهيل تفتر سب قال يخون ودي يخون تعدا يخون تعليم يخون حتير يخون رجل يخون سبي حكي كل سب human being كنا that's it كل نقول يد ملكات نعيون ملكاتي مالتي can alter his life by altering his attitude he want to see كغير alter مالت مغير change مقباري he want كغير غير انتاي بمغير perfect ስለዚህ ሕጂ እንታይ ንብላ ለና attitude ናይ ሓሳብ ናይ ስምዒት ናይ ተግባር ኣብ ሰለስተ ሰጢሙ ድኸይድ ሰብ በቃ ህይወት ቀይር ኸይሪ ስለዚህ ኣነ በይር ኣለኹም ሓሳበይ ተቀደሰት ኮይኑ ስምዒተይ ተባረኸ እንተራ ኮይኑ ኣክሽነይ ከዓ ተቀደሰት ተባረኸ ይልኾን ኣብዚ ድሊ ቦታ ቅድሚ ሕጂ ብገዛ እግረይ ናብዚ ድሊ ኔጌቲቭ ጥራይ ናብ ዝዝረበሉ ሰቃይ ጥራይ ናብ ዝረእሉ ህይወት ኸይድ ነይረ ብገዛ እግረይ
حدا جزء لحق زبوت زي كركوت ولا أخي كونني تخبر يا خيدا خير كهيبلوني كاتخيد ما وش تخاف عند هذا اللي بغات فالكاش مستمرسك بخاري كركا تخبر كخيد كابلك بعلك يا أخي لك سأتلك كويت فارا دايم ينحوي كيد بقى خيبلو كابلك ما ده حرم مستمرسك خاص تاخد قبر كيد كابلك حتى حاوي قد فن بانت أجرك حكي أنت فارا دايم كوي سلسلة نعود ولا بحساب كأجر كاي إسكون لهم بسمعت كأجر كاي so use this فإذا حدا رقم أحوال أنت ده أبا أمرنا تنحنا ندليت عنا سريتنا أبا أمرنا خنبجس أنت ده آخي إلنا فتعرفون كل جزء تانا دليل حيوات كل جزء مسكرب لنا be grateful for this be grateful for it are we clear أنا بحنسا beautiful ስለዚህ በቃ alter your attitude بخمس من قد أنت ده آخن كيد كيلنا life is beautiful so نابزي أما خنبقكم so please this is how تناتنا أمنت لسرح بزمن قد مخان رئينا لنا ስለዚህ ፐርሲቭ ምግባር በሐሳብ እዩ እሺ ስታር በልኩም ኢሜጅ እታ ንሕና ነደልያ ሂወት በአእምሮና ንፍጠራ ብድሕሪ ብስምዒት እንተ ደኣ ክንደጋግማ ንዓ ሒዝንያ ናብ ዓራትና ክንከይድ ንዓ ሒዝንያ ክንድቅስ ንዓ ሒዝንያ ሰላም ጌርና እንተ ደኣ ናብቲ ንሕና ንደልዮ ሂወት ኣቲና እንተ ደኣ ክንከይድ ክኢልና and this is what happens you will receive it ስለዚህ ፕሊዝ መጀመሪያ በሐሳብ ብስምዒታ ንሕና ነደልያ ሂወት ታይ ከም ትመስል ንስኣላ እሞ በትናትና ኢማጂኔሽን بسمعت أتانا إحنا ندلي هيوت فتاري كهبنا نكله أنت كم تمثلنا دقاقمنا عند السلاسل نياخن كيد أنت رأى كإلنا دم أحوات أمانوني بسمعت أنت رأى أنا حال نجار تنكيفكم زي كونوا من قديتا خون كخلاله دقاقم كان ترى بسمعت أمنت مالت نسيا خلا يكونه أمنت مالت نحدا حجي زي رخبك جن كترخبوت اللي تتقلي يدو بحساب ترى يكون بسمعيت كيد كا كتنكفون ترى أخيلك يا بقى أمنك هذا حان له تستخخيل له مالتي كلير على أنا بحنسا أمنت أنت أهلي وسب كافر أمنتي اللي بلعت بحنقول سلازلي بليس بحسابنا ننقص يعني بحكي يتنحنا ندولي هو تنتاي كم نمثل بأمرنا خنريون أنت رأى بلبنا بسمعيت خنحزون كإلنا فتعرينا تتقعنا دما يتنحنا ندولي هوت كنبر انت رأى جميرنا ما نحوال فتعرض حاجة كل حزي فتعرض حزوجن بسمعتك بأمنتك بحسابك كلي እምበኣር ናይ ሎም ቪድዮ ከም ዝድረኣኹሞ ነይሩ ድኾነ ጥበብ ቀሲምኩም ክትኮኑ ነዚ ጥበብ ዝብጠቃም ድማ ዝሓሸ ዓይነት ውፅኢታት ብሂወትኩም ንኸተምፅኡ ንኹልዳትኩም እንኤልኩም ካብ መጀመርያ ክሳብ መወዳእታ ስለ ዝተኸታተልኩምና ድማ ካብ ብልቢ ከመስግነኩምን ክብረ ተሃበለይ ክብለኩም ንፈቱ ስለዚ ኣሕዋት እዛ ቪድዮ እዚኣ ድማ ንካልኦት ሰባት ትጠቅም እያ እንተደኣልኩምማ ሼር ግበርዋ ኢኹም ሳብስክራይብ ዘይገበርኩም ድማ ሳብስክራይብ ምግባር ቤተሰብ ኩኑ ኢኹም ኣብ ዝቕፅል ቪድዮ ክሳብ ንራኸብ ሰናይ ሰላም ንዓኹም